صادق خان برکانی صاحب، انہاں دی نظر ماسٹر عبدل غنی صاحب، جناب ابراہیم خان عمرانی صاحب، حاجی غلام حسین کھوسا صاحب، سلیم خان مسرانی، شفیق گرمانی اور حاجی عبدالواحد برکانی، اور سارے دوستوں کی نظر جمعہ خان، عباس خان، تیرے ہاتھ مہندی وچ لنگنے ہن، تیرے ہاتھ مہندی وچ لنگنے ہن، رنگ ریز ہتھیلیاں گھنائیاں، کل صرف گلاب دے پھل آدم، اج نال چمبے مطلب کہیں دی آنکھ تے ٹھائے پوے، میں کل البیلیاں گھنائی ہاں، میں کو عاشق خالی ٹوری نا، میں نال سہے شکریہ ماسٹر صاحب، ماسٹر عبدل غنی صاحب، انہاں دا حکم تیرے ہاتھ مہندی وچ رنگنے ہن، رنگ ریز ہتھیلیاں گھنائیاں، کل صرف گلاب دے پھل آدم، اج نال چمبے عاشق خالی ٹوری نا، میں نال سہے ਸਕੇਰੀ ਜਾਦਾ ਮਾਣ ਕਰੂੰ ਸਕੇਰੀ ਜਾਦਾ ਆਸਰਾ ਨਾ ਇਹ ਰਹਾ ਖਿਲ ਗਏ ਮੰਜ਼ਿਲ ਤਈ ਨਾ ਕਹੀਂ ਬੇ ਰਹਾ ਦਾ ਆਸਰਾ ਹੈ ਸਾਡੀ ਯਾਰੀ ਆਸ਼ਿਕ ਕਿਆ ਪੁੱਛ ਗਈ ਬਸ ਰੋਹ ਦੀ ਭਾ ਸੱਚ